याद आती है मुझे अहले मदीना की ये बात, याद आती है मुझे अहले मदीना की ये बात, जिंदा रहना हो तो इंसान मदीने में रहे। सल्लल्लाहु अलैहि वसल्लम अलैका وسلم عليك يا حبيب الله يس پیال بر بر مئے سوئی لال کر سالئیے سوئی لال کر سالئیے چوس تشن داما دیئے کر سالئیے سوئی لال کر سالئیے روز انتظار دس دل برس دل بار دس دل برس دل بار یس نام محمد چھئے لال کر سالئیے سوئی لال کر سالئیے ونتس نازنین سوچم للوان سین سوچم للوان سین سور کرنم مئے لال کر سالئیے سوئی لال کر سالئیے یاسین قبادگی حامیم سبا تویر حامیم سبا تویر آئینہ لول چان لائیے لال کر سالئیے سوئی لال کر سالئیے مرشی سشاہ عرب مدنی سو امی لقب مدنی سو امی لقب ودحا رویے چھئیے لال کر سالئیے سوئی لال کر سالئیے مدحا روئے چھئیے سوئی لال کر سالئیے سوئی لال کر سالئیے عرب سلال میونی از سال سونی ینا از سال سونی عرب سلال میونی ینا از سال سونی ینا از سال سونی مس پیال بر بر مئے سوئی لال کر سالئیے سوئی لال کر سالئیے مجھے حال امارس پانئی طبیب بیمارس پانئی طبیب بیمارس زخمن میں مرہم دیئے کر
سالئیے سری لال کر سالئیے یس پیال بری بری مئیے سری لال کر سالئیے سری لال کر سالئیے یس پیال بری بری مئیے سری لال کر سالئیے سری لال کر سالئیے صلو علی الحبیب.